کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ پیش نظر بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءَ ایڈوائزری شنگ کتگ۔ کوئٹہ ءِ پبلک ٹرانسپورٹ ءَ 70 درسد ءَ گیش مردم سفر کت نہ کنت۔ محکمہ ءِ تہی کارانی ایڈوائزری ءِ ردا سینما، پارکس ءُ مزار ءَ ویکسینیٹڈ مردم ہی شت کناں۔ نوٹیفکیشن ءِ ردا اے ایس او پیز ءِ سرا 31 جنوری ءَ چہ عمل بندات بیت۔ اے نوکتریں حال ءَ چہ بلوچستان ءَ دلگوش کنیں۔ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ پیش نظر بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءَ ایڈوائزری شنگ کتگ۔ کوئٹہ ءِ پبلک ٹرانسپورٹ ءَ 70 درسد ءَ گیش مردم سفر کت نہ کناں۔ محکمہ ءِ تہی کارانی ردا سیمینار، سینما، پارکس، مزار ءَ فقط ویکسینیٹڈ مردم ہی شت کناں۔ نوٹیفکیشن ءِ ردا اے ایس او پیز ءِ سرا 31 جنوری ءَ چہ عمل بندات بیت۔